بلوچستان ءِ شہر تربت ءِ دمگ ڈنک ءِ لنک روڈانی کار بندات انت۔ مھلوک ءِ گوشگ انت، روڈ ءَ یک ہپتگے نہ بیت، بلے پرشت ءُ پروش ءِ آماچ انت۔ یک رندے ہور ءَ چہ دگ لڈگ ءَ ءُ کنڈ کنڈ بوگ ءَ انت۔ مھلوک ءِ گوشگ انت کہ دگ ءِ تہا شریں وڑا مٹیریل استعمال نہ بوتگ۔ ڈامبر دگ ءِ سرا انچو ایر انت، پرچا کہ ڈامبر جنگ ءَ پیسر دگ شریں وڑا لیول کنگ نہ بوتگ ءُ پدا روڈ جوڑ کنگ بوتگ ءُ آپ ءِ راہ ءِ واستہ ہم پیم کنڈ کنگ نہ بوتگ۔ پمشکا وتی لوگ ءُ دیوار ءَ کپگ ءَ چہ رکینگ ءِ واستہ مجبوری ءَ دگ لھتے جاگہ پروشتگ، ہور ءِ آپ راہ داتگ۔ اے حوالہ ءَ دمگ ءِ جاہمنند ءُ چاگردی راہشون گلاب علی ءَ دیمتر ءَ گوشت۔ سر جی، روڈ وا تو مکمل کہ استیں، پورے یونین، یو سی یونین گوگدان ءَ کہ وزٹ کنگا ہے۔ المیہ ءِ گپ اش انت کہ اے روڈ تقریباً کہ استیں ہفتگے چہ پیسر ایشی تعمیر بوتا۔ تو انو اے دو روچ مسلسل کہ ہور بوتا، اے سرجمیں روڈ ءِ کہ استیں کنارہ ہاں تو گندگا ہے، پورے کہ استیں مئے ہرچی کہ لوکل کہ روڈ استاں، آ ٹوٹلی کہ استیں پرشگا ہاں۔ تو ایشی ءِ وجوہات، ایشی ءِ سبب ایشاں کہ استیں ادا یک نمبر مٹیریل یوز کنگ نہ بوگا ایں و دومی کارا را مکمل کہ استیں سرا چوٹینگا ہاں و جگاڑی ءَ کارا سرجم کنگ ءِ کوشش کنگا ہاں۔ تو صورتحال ایشیں کہ اگاں یک ہفتگیا اور مسلسل کہ استیں بگواری تو ادا او روڈ ءِ نام و نشان نہ بیتیں۔ اے روڈ بنتا، اے روڈ ءِ وجہ چہ مئے آپ ءِ راہ نہ گیشینتا، مئے لوگ پروشتگاں، سجے لوگاں تو گوشتا مارا نقصان داتا۔ الٹا پدا مارا اتکا جتا، تو اتکا مئے لوگ توکا دعوا کتا، جتا، جنین آدم جتگاں، زاہ و بد کتگاں۔ اے ما اتکا روڈ ءَ دا پروش، ما اتکا اے کنارہ پروشتاں، آپی گیشینا، آپ ءِ راہ نہ گیشینتا، شما مارا جنجال کتا، اے وڑ نہیں۔ منی حالت ما سئے ماہ بعد۔ ما گوشاں کہ مئے نسل بلکہ روڈانی سر رو۔ ہو، نسل رو۔ اچ زبردست بنائینتگی۔ ہاں، کنا رو۔ اے وجہ سرا گوازینتگی، ہور توکا ما نہیں روڈ بنائیں نا، ہور رچگائیں۔ ہور رچگائیں، پاکستان رچگائیں۔ قانونی کہ ہور رچگائیں تو روڈ بنگائیں۔ ما اسے ایک کڈا پار دے، ایک کڈ نہیں۔ تو یہ گاڑی ایک لڑا کایا۔ مرد روڈ ءِ وجہ چیرا کا حادثہ بھی اگا اے روڈ ءِ واسطہ، اے کڈے واسطہ یقینا۔ انو اے گاڑی تو بلا کہ زانا آ کڈا ہونا رو۔ اے گاڑی ہچ نہ گندی نا۔ ادانی رسی ابرا برکا جا ماشتا جمپی با جمپی نہ بستا ہے۔ میں ابرا نہ دیرا۔ مھلوک ءِ گوشگ ات کہ بی اینڈ are تربت ءِ اپسر و انجینئر باید انت کاراں شریں وڑا چک و تان بکن انت، دانکہ مھلوک ءِ ٹیکساں چہ جمع بوتگیں پنڈز ضائع مہ بنت۔ اے روڈ ءِ بابت ءَ بی اینڈ are ءِ ہدارکی ایکسین منظور احمد ءَ گوشت۔ اے روڈ ءِ سر انو کنسٹرکشن ہمے روچ ءَ بوگ ءَ بوتا، جاری بوتا کہ 2 بج ءَ تقریباً ما وتی کار ءَ را اسٹاپ کتا۔ و شپ ءَ ہورے، ہمے بلاہیں ہورے اتکا، کسانیں ہورے خیر نہ بوتا۔ بلے ہمے مردم لہتے ہستاں، آہاں وتی لوگ بستگاں کور ءِ توکا اور آہاں وتی پلنتھ بھی سک جہل کتگاں لوگانی۔ نوں اے لوگانی دپ ءَ آپ، اے کور اے نہ چوشیں بلائیں، بلے اے لوگانی دپ ءَ آپ کہ اتکاں، مردم گٹ بوتگاں آپ ءِ توکا، آپ در نیاتکا روڈ ءِ ہائیٹ ءِ وجہ چہ۔ نوں مردماں گپتا فجر ءِ ٹیمبا روڈ ءَ را پروشتا سے چار جاگہ اور ٹکم کتا باقاعدہ، آئی ویڈیو بھی تئی کرا استاں اور شما وش شتا چارتا۔ دگہ روڈ ءِ توکا چوشیں فالٹ ہچ جاگہ نہ بوتا، ہر جاگہ H and every thing checked بوتا۔ بلے چونکہ اے روڈ انڈر کنسٹرکشن ایں، مردمانی گریونسز ہم وتی جاگہ شر بوتگاں، آنی دستا غلطی بوتا، زیادہ زیادہ آناں وتی لوگ کور ءِ توکا بستا۔ نوں ہائیٹ نہ داتا، لانکے لانکے ءَ لوگ آپا بوتگاں، آنی پاس و بوگ آپا بوتگاں۔ اے آپ اگاں کسانی نہ بوتا، گڑا چیا مردماں روڈ ءَ را پروشت؟ روڈ ظاہر ہے پروشتا ہمے وجہ ءَ چہ کہ آپ سک زیادہ بوتا، مردماں ایشی ءَ را مینج کت نہ کتا۔ اور بی اینڈ are ءَ نوں آئی ءَ چہ بعد چار روچ ءَ پد ما پدا تو ہم واقف ہے، ہور بوتا، گوات بوتا، اے کنڈیشن نہ بوتگاں۔ نوں کہ عید ءِ چھٹیاں، نوں ایشی ءَ چہ بعد بی اینڈ are انگا اے روڈ انڈر کنسٹرکشن ایں اور ٹھیکیدار ءِ انڈر ایں۔ مارا ہینڈ اوور نہ کتا، اچ آئی ءِ توکا ریڈریسل ءِ یا ریپیئر ءِ کار ءِ بھی ہرچی کہ مردماں ڈسٹرکشن کتا، آ درستاں بی اینڈ are پدا اے ٹو زیڈ شر کن اور ٹھیکیدار ءَ گی شمارا دنت روڈ۔ بی اینڈ are ءِ ایکسین منظور احمد ءَ دیمتر ءَ گوشت، اے کار بند کنگ بوتگ، عید ءَ پد دوبارہ نوک کار بندات کنگ بیت و مھلوک ءِ اعتراض دور کنگ بنت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، سرپراز شاہ، تربت۔